أرسل زينام توانا قباي هاقراو مخكر مكياد زخل سلطنات ذاتيتي أبزغط سلوسمونات كمز جمر بروفيسور مسفنار ايقليصام أب وان قونسي كاب زوبا إلي بابور تفناقلهم زنبرو تولد تقراي غزاوتهم زخون عينت قدات تيبصحو نبرتي تخبابين عامتات كمز حلو لهم تقليصو كابوزاي أمونغو أمريكان إيران زكايد زت أب أومان تجميرو حلت عربي عسران شعتن طريق لتشحن عصر شمونتنا متمرت مش ساعات حدا عخلو نابخم زحرني ما ادزينا ايتبي تغرنيا حيزنا لكم قريبنا لنا كم يتمسيو كبرات تملكتي مزيناتات كيتاچو علوم صاحم كصنحي سناي مكتال نكون لكم تمنيتنا وفلما حصرت زيناتات اتي وانا غباي هاغراو مخكر مكياد زخل سلطنات ذاتيتي ابزغصلو سمونات كمز جمر بروفيسور مسفنار ايغليصام توانا غباي هاغراو مخكر مكياد زخل مقراص اجندان سلطنات ذاتيتن أبزغصلو سمونات كمز جمر وانا كوميشنر هاغراو مخكر إثيوبيا بروفيسور مسفنار ايغليصام أمرار حزباو تكال فانو أمحارا أب قدات هاقراو مخكر بمزتاي كللاون هاقراون أجندات نحلفت كوميشن هاقراو مخكر إثيوبيا ركيبهم وانا كوميشنر هاقراو مخكر إثيوبيا بروفيسور مسفنار ايابتيوان أبزحلف 4 عامتات أبوشت هاقر نوص أنسسالتو معرافات هاقراو مخكر بزملكت قلص أغيرام بزيد مان كللا أمحارا حاويسو أبزفلاليا كلاتن كلتيون من محدار كتماتاتن عوت مدرخ مخكر متخخاب أجندان مفلاي تساتفتن كمز تخايدة حبيرام قلنا قلني تزتن مراخب تحفاش أبزهب ومبري توما مرارحة أبالات قد محزي أب برخاب زنبر الأوان مسعطقات أكلات أب قدات هاقراو مخكر زرب كم زنبرات زخاخيرام أبلات مرارحة هزباو تكالفانو أمحارا بحبار كوينوم زغربوهم أجنداتات أساتفنتن حوافنتن تكوميشنا مرقاقات وسنتيوم إلام أبلات مرارحة هزباو تكالفانو أمحارا بتهاقراو مخكر نمستاف نزوسد وقراص نت نئيدام أبقصاليون أب كل التقراي نزركبو وقنات تمساسالي مخكر مئكاب أجندان مفلاي تساتفتن مكياد زخلو مدلوات ناتزازمو كم زخونو بروفيسور مسفنار ايغليصام قرص اجندا بمسلاتنا بزغصلو سمنات سلطنات ذاتيتي بمجمارن نتوانا هاقراو مخكر زدليو مدلوات ناتغبرو كم زخونو ون افليطام بيت مخري من محدار كتما ديسابا مبل حمشة عمد زبن سرح كلا يسروع قبائي زي قربلو 4 أجنداتات بمصداق أكايدهم تي قبائي تي بيت مخري ويزرو بوزينا الكدر أجنداتات نتي بيت مخري زقربان تخونام تي بيت مخري ونزقربلو أجنداتات تصديقو بمسرز زي قالو قبائي مبل حمشة عمد زبن سرح قدما يسروع قبائي تي بيت مخري أصديقهم كنتبا كتما محدار أديس أبابا أدان تشابيم أفصاص مات المبجت عمد تم محدار قريبا كامون قوتهم زقربو عنتم النبابرو نبرتي تا كتما زقالو سيتاو سرحتي كم استخيدو كنتبا دان تشابيم أردين كنتبا داني شاب زحلفو شديش توارد حابا عودي نقدي استسرح سرحتي بزملكتنا بالاتي بيت مخري اب زقرب او صبصاب مرقع داغان قرب فريات المعباي بتخرت كم استسرحو تزاريبان بزيون لعلي 688 شحن 153 كونتال زراتي لعلي 3 مليون 127 شحن 308 سبوحات كفتي اباقعنا طالن نابعداغا مقرا مخالو حبيرن بتوسخ 12 مليون 601 شحن 755 لتر زيتي مقبي 342 شحن 892 كونتال شكورن بمقراب صعنتهم النبابرو نبرتي تا كتمان مقلال وصيتاو سرحتي مكيادوم تنكنتبام أردين
بمنقصقاس تمرتين ولدو كلتا نتبي كلتا 3 بليون برهافتي مئكاب كمستخالة كنتبا دانتشاب حبيران بمنقصقاس تمرتين ولدو استفلاليو زملكتو معكلات بمستاف كلتا نتبي كلتا 3 بليون برهافتي مئكاب تخايلو لن كنتبا محدار كتما ديسابا دانتشاب بيت مخري محدار تا كتما حمشي عام الزبن سراح كلا يسرع عقيبو وصليتو كنتبا دانتشاب تي عقيبا بزقربو ناي شد شوارح صبصا فصاص مسرح بزحلف عامتات ابعودي تمرتي فلوي تخرت بمهاب سرح سرحتي زي تبابع وصي تمزجب لن شاد شاي كفلي كتما لخفتنا لعل فرق زمصو تمهرو قطري 95 مئتاو كمون شامناي كفلي كتما لخفتنا لعل فرق زمصو تمهرون اب 88 مئتاوي كم زعبه اردين اب هبره بهراو حدنت تمسرتياتا سلام مصنع بهراو ربحان محلاوا قداسيو كبلو مهورات غليصام تمورات كم زبلوو كفافالياتا بمقداف اب حبراو قدات تخرت مقبار هاقراو سلام نمعقاب عبي جامالو ياتا سلام حدنتن زحي المخانو زغلصو اب يونيفرسيتي مدولاو ممر تاريخن قرستاتن تمرا مارين صقاي مورودا بوغنم كفافالياتات بمقداف حدنت اب زحيلو حبراو قدات تخرت كنقبر قبايلهم حزبينا حبار ربحاتات نمحلاو ندحريت كم زي ملس بمقلاص نزي هاقراو علماء كله كتحابر كم زلوو آرديام اب مبل شوعي حافشاو مرصان قحتسات فو مقبار زخلو سرحتي مدلاو يقبر مهلاو مودوات بوليتيكا غليصام قدما منستر ابي احمد اب قرباوانا بيت مخر وكل تزب ترخيبهم بزعبا مرص ابزابو مبراري كم زبلو نايلوم زون مرصا قدم حزي كاب زتمو زنبرو تمكرتات بحش ملكعو سلاماوي فتحاون حقوف نكون منقسي بقراصنتنا سرح كم زركب مقلاصوم زذكريو قلقالو زينا إثيوبيا زراربو ممرار حاستفلالو دبات بوليتيكا نعوتنت تمرصاد لا يزخونو سرحتي قدم مدلاو ناسالطو كم زخونو حبيروم بريزيدنت بهراو شنغو اغون حلافي غدات بوليتيكا تمرص سلام لإثيوبيا نايتا لامرو يرداو مرصال والاو دمص حزبي زسمعلون قصالي عدل هاجر زوسنلون عبي مدرخيلهم ابز حزيوان ون تمرت سلام لإثيوبيا اب برك زبلو كللات ململان مزغبان حصيات ناتسالطه كم زركب غليصوم ابصرحتي متنخارو دباوي مواقرن مدلاو مانيفيستو مرصان بتخرتنا تسرحو كم زخركبو ارديوم تي مرصا سلامون فتحاو نكون ودبوم اجامو كم زواصاون ارغاغيصوم مكتلا بومبر ديمقراسياو بارتي غامون وانا فصام مسرح تمرت سلام لإثيوبيا نايت داروت غومعا نمرصا زعمت زمتن مدلاو كم جمرو حبيروم تي مرصا ديمقراسياون تأمان نكون مس بورد مرصا بمقرراب ناسرحو كم زخون بمغلاص ودبوم ابتي مرصا نمنح نحزخلو سلتታት حنصيو صيو ناب سراح كم زاتو ون غليصام ما دزينا ندغصلو مرسكم سلتكتاتلونا نمسكنكم حزدما بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسغرينا نموالات بافوموز كفتحو يصعرلهم صنحو افلاليات بوليتيكا ايثيوبيا بنركبلو وانا بزوريا طربيزا ممصوم تغليصو كوميشن هاغراو زته ايثيوبيا ناي زبن صقمات بزتن مفتاح نمصاولو مچوتا هاغر نمحللافن زجمرو غعزونا بوساني معراف بصحلو تسفايل ميسان زواددو صبصاب مراسلا مرسا بكيمتان ترطارن زتقيده بوليتيكا ايثيوبيا اب انركبلو اوان بزمعبل اغباب زوريا طربيزا بايتو غيرلو كوميشن هاغراو زت ايثيوبيا اب خيد سراحتو زغوانفو صقمات تبلحتاي بزغون اغباب سغيرو حساب حزب اكيبو اجندا فليو سراحتو زازيمولو ازفصامه نيثيوبيا نافلامي هاغراو زت زسكر تاريخ زصرحو دلدل خوينلو يقطر اجig ግዙፍ ነው እንደዚህ ለሁለት ቀን ለሶስት ቀን ለአራት ቀን የሚደረግ ስብሰባ አይደለም የሚሆነው ዘወጥሪ ዓርዩ ሰፊሕ መጠን እዩ ንኽልተ ሰለስተ አርባዕተ መዓልቲ ዝዋዕለሉ ዓላይ ኮናን በዚ ድማ እዞም ተወከልቲ ካብ መላእ ሃገር ዝኾነ ማሕበረሰብ ናብ ጎኒ ከይገደፈ ኣብ ሃገራት ወጻኢ ከይተረፈ ዕዱማት ኮይኖም ብሓደ ተኣኪቦም ኮሚሽን ሃገራዊ ዘተ ብዘነፀሮም ኣጀንዳታት መሰረት ዘተ ዘሳለጡ ኣካል ማሕበረሰብ እዮም እሞ ነዚ ኩሉ ሰብ ኣምፂኻ ብጉባእ ኣግባብ ተኸባቢሮም ክዛተዩን ናብ ምኽረ ሓሳብ ክመፁ ምግባር ከም ባህሊ ንዓና ሓድሽ እዩ
ፍላጎታችን ዳርጋ ሁሉም ባህግታትና ተመሳሰልቲ እዮም ብኩሎም ዛዕባታት እቲ ኸይዲ ካብ ቴክኒካዊ ምድለዋት ብዝሰገረ ኣብ ህንፀት ሃገረ መንግስት ከም ዓምዲ ዝግለጽ ምዃኑ ተሓቢሩ እዩ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣብ ፓርላማ ኣብ ዝገበርዎ መደረ እቲ ዘተ ብስምዒታውነት ከይኾነስ ብፍልጠትን ብምሉእ ተበግሶን ክምራሕ ከም ዝግባእ ኣዘኻኺሮም እዮም ብፍላይ ኣብ ዝሓለፉ እዋናት ዝገጠሙ ናይ ታሪክ ሙቕፃያት ኣብ እንርከበሉ እዋን ተዘይተሓኪሞም ንመጻኢ ወለዶ ስጋኣት ምዃኖም ኣጽንኦት ሂቦም ገሊጾም እዮም መልካም ውይይት ከመኝታ ይበልጣል ይባላል ኣብ ሃገርና ሰናይ ዘተ ካብ ድቃሲ ምቅር ይበሃል ኣራትና ኣካል ዘተ ልቦና ዓረፍቲ ክህልዎ ይገበር ብዘተ ብዙሓት ዘይንድህስሶም ጸገማት ይሕከሙ እዮም ምዝታይ ክፋት ኣይኮነን ሰናይ እዩ ኢትዮጵያውያን ንመዋዕልና ኩናት ኣሳሊጥና ኢና ንመዋዕልና ኩናት ሓንፂፅና ቅያ ሰሪሕና ሓሊፍና ኢና ናይ ሕዚ ወለዶ ድማ ብዘተ መንግስቲ ንሃነጽ ንዘተ ድልዎ ምዃን ሰናይ ይመስለኒ ብመሰረት ዘለና ሓበሬታ እዚ ትካል ኣብ ማእታ ሸሓት ኣዛትዩ እዩ ኣብ ኣሜሪካ ኣውሮፓ ማእኸላይ ምብራቕ ሃገራት ኣፍሪካውን ወሲኹ ከምቲ ቅድሚ ሕዚ ዝሳለጥ ዝነበረ ምይይጥ ኣይኮነን ኣብ ሕድሕድ ከባብታት ንዝርከቡ ኢትዮጵያውያን ኣዛትዩ እዩ ብኣሽሓት ገጻት ዝተጠረዘ ኣጀንዳ ኣተኣኻኺቡ እዩ ሕቶ በዝሒ ህዝቢ ተቐራራቢ እዩ ነዚ ብዝበሰለን ብዝሃደን መንገዲ ተዛትዩ ንደቅና ጥንኩር ሃገረ መንግስቲ ንምፍጣር ዘኽእል መደላድል ምህናጽ ካባና ትጽቢት ዝግበር ይኸውን ለልጆቻችን ጠንካራ ሀገረ መንግስት ለመፍጠር የሚያስችል መደላድል መስራት ከኛ የሚጠበቅ ይሆናል ሕዚ ተሪፉ ዘሎ ናብ ተግባር ምስጋር እዩ እቲ ኮሚሽን ዝፈልዮም አጀንዳታት ዘላቕ ሰላም ኢትዮጵያ ምርግጋጽ ግደ ከም ዘንብሩ ትእመነሎም ተሎ እቲ ፈላም ዘተ ድማ ንዝተላዕሉ ሓሳባት ፍታሕ ዝቕመጠሉ ይኾን ልሂቃን ፖለቲካ ዕጡቕ ሓይልታት ተሓዊሱ ብሓፈሻ ህዝቢ ነዚ መጽዋዕታ ዝህብዎ መልሲ ኣብ ምግላህ ጸልማት ኢትዮጵያ ወሳኒ እዩ ኣብ እዋን ጎንፂ ካብ ዞባ ኢሉባቡር ተፈናቂሎም ዝነበሩ ተወለድቲ ትግራይ ገዛውቶም ዝኾነ ዓይነት ጉድኣት ተይበጽሖ ነበርቲ ተኸባቢ ንዓመታት ሓልዮም ኣረኪቦምዎም እዮም ነዚ ሓልዮትን ኢትዮጵያዊነትን ዝተገለጸሉ ኩነታት ሃብታም ተክለስላሴ ኣዋድዋ ኣሎ ኣብርሃም ፍስሓ ሰብ ኮይኑ ብሰብ ልክዕ ናይ ምርካብ ኣብነት ብልዕልነት ሞራል ዝኾነ ኣካል ኣብ ዘይበጽሖ ቦታ ናይ ምቕማጥ ኣብነት እዚ ልቢ ወለደ ኣይኮነን ዝተነበረ ፍጹም ኢትዮጵያውነት እምበር ኣብቲ ሕማቕ እዋን ጽልኢትን ምጥርጣርን ኣብ ዝበዝሐሉ እዋን ተወለድቲ ትግራይ ዝኾኑ በዓል ሓረስታይ መሓሪ ወሊዶም ዘሚዶም ካብ ዝነብሩሉ ዞባ ኢሉባቡር ወፂኦም ልቦም ኣብኡ ብምግዳፍ ኣካሎም ሒዞም ናብ ትግራይ ተሰዲዶም እዮም ደስታም መካፈልም አብረን ስንካፈል ነበረ ግን ለተወሰነችው ሰዓት ደስታን ሓዘንን ሓቢርና እናተኻፈልና ኢና ነርና ግን ድማ ንዝተወሰነት ሰዓት ኩላትና ከም እንፈልጦ በቲ ፖለቲካ ምክንያት ተፈላሊና ጸኒሕና ኢና ኣነ ባዕለይ ዋላ እኳ ካብዚ ክፍለት ተዘይደለኹ በቲ ኩነታት ደንጊጸ ንብረተይ ገዲፈ ከይደ ነይረ ህዝቢ ኦሮሞ ብጣዕሚ እዩ ዝፈትወኒ ንዓና ዝኾነ ኣካል ኣይንኽኣናን ገርጉዶ ስመጣ በአንድ ቀበሌ ሳይሆን እንደ ሀገር ነው የመጣ ናብዚ እንትመጽእ ከም ጣብያ ጥራሕ ዘይኮነስ ከም ሃገር ዝመጸ ጉዳይ ብምዃኑ ከም ሃገር ድማ ሰጊእና ከይድና ኢና ድሓር ምስከድና ንዝተወሰነ ዓመታት እናተጸገምና ጸኒሕና ኢና ኣብ ዞባ ኢሉባቡር ወረዳ ሕርሙ ዘመናት ዝተሳገረ ናትካ ንዓይ ናተይ ንዓኻ ዝብል ሓበራዊ ጸጋ ምትሕስሳብ ሰሙኻንካ ጥራሕ እምበር መን ካበይ ዝብል ዘርኢ ዘይቁጸረሉ ዘደንቕ ማሕበረሰብ ብዘመን ኣምጾ ፖለቲካ ክዳኸመ ይከኣለን ድሓር እንታይ ተፈጠረ ንዝብል ድሓርማ ናይቶም ሓረስቶት ሓደራ ብምሕላው ብጸጋታት ባህሊ ኦሮሞ ተሓጊዞም ነቲ ሕዚ ዘሎ ቅልውላው መድሓኒት ኮይኖም ተረኸቡ ጦርነት ሲጀመር ትግራይ ከኢሉባቡር ሸሽተው ትግራይ የሄዱ ሰዎች ነበሩ አርሶ አደሮች ኣብ ትግራይ ኩናት ኣብ ዝጀመረሉ እዋን ካብ ኢሉባቡር ፈሪሖም ናብ ትግራይ ዝኸዱ ሓረስቶት ነይሮም እዮም ዝተኸበርኩም ኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ብዝኾነ ኣጋጣሚ ናብ ኢሉባቡር እንትትኸዱ ነዚ ጉዳይ ኣጽሪዎ ኢኹም ትክክለኛ ሓበሬታ እዩ እዞም ሓረስቶት ሰጊኦም ናብ ትግራይ ኣብ ዝኣተውሉ እዋን ኣብ ኢሉባቡር ዘለዉ ሓረስቶት ድማ ናይቶም ሓረስቶት ሕርሻ ቡን ብምእራይ ሸይጦም ገንዘብ ብሒሳብ ደብተሮም የእትውሎም ነበሩ እቶም ሓረስቶት ድማ እዞም ዓድና ንሕና ኣብዘይለናሉ ቦታ ገንዘብና እናለኣኹልና ንምንታይ ዘይንመለስ ኢሎም ናብ ኢሉባቡር ተመሊሶም ሕዚ ኣብ ገዝኦም ይርከቡ በየለንበት ሰርተው አካውንታችን እያስገቡ ነውና በቃ እንመለስ ብለው ተመልሰው ኢሉባቡር አሉ
ቀጺሉ ዝኾኖ ልዕሊ ቃላትዮም እቶም ተመዛበልቲ ኣብ ዘየለናሉ ንብረትና እንድሕር ተሓልዮም ሰላም እንተወሪዱ ዘይንምለስ ብዝብል ወሰኑ እንትምለሱ ድማ እቲ ዝረኣይዎ ነገር ኩሉ ንልብቶም ተመዛበልቲ ዝረትዐ ነበረ የለሱን አደራስ ሰትጨው ይሄድኩት ክንዱ ተረፈ ንዑዬ ሓደራ ሂበዮ ከይደ ነይራ ክንዱ ተረፈ ይበሃል ህዝቢ እውን ብሓባር እንሓለወዩ ነይሩ ሓንቲ ተኽሊ እውን ኣይተቆረፀትን ብኽብሪ ተሓልዩ ብኽብሪ ተረኪበዮም እዚ ሓደራ ዝሃብክዎ ሰብ ካብቲ ኣትክልትን ቡንን ሸይጡ ይልእኸለይ ነይሩ እዩ ከኮመደሩም ከሽንኩርቱም ከቡናው ከምኑም ሽጦ ይስልክልኝ ነበር እቶም ተመዛበልትን ትላዕሉ ኣይትኺዱ ዝብል ልመና እዩ ነይሩም ከትርፍዎም ግና ኣይከኣሉን ዘለዎም አማራጺ ቃሎም ብተኣማንነት ሓደርኦም ድማ ብጽንዓት ሓልዮም ምጽናሕ እዩ ነይሩም ንሱ ግን ተግቢሮም እዮም አላ ጀሪ ሮስና ግርግርን ኑፌ ጀሪ ቡቃውድ አፍካኑ ሽዑ ንሳቶም ክኸዱ ኣብ ዝሓሰብሉ እዋን በጃኹም ኣይትኺዱ ኢልና ምስቶም መናእሰይ ኮይንና ልሚናዮም ነርና ኢና ቢሎም ተፈልዮምና ናብ ትግራይ ምስ ከዱ ግና ንብረቶም ከም ንብረት ሓሊና ዝኾነ ጉዳኣት ከይበጽሑ ኣረኪብናዮም ኢና ዋንቲ ቆዲ ሰደመ እትደበለ ባይሰ ኤጌውመን ገዲፎምዎ ዝኸዱ ሰብ ሃብትን ንብረትን ብመሰረት ባህልና ሓሊና ረኪብናዮም ኢና 10 ከፍቲ ዝነበርኦም ተባዚሐን 25 ኮይነን ኣረኪብናዮም ኢና ከም ባህሊ ኦሮሞ ሓደራና ሓሊና ኢና ስለዚ ሕጉሳት ኮይና ብሓባር ነብር ኣለና ሓቀኛ ገጽ ሃገር ጸጋ ምትሕብባር ህዝብታት እዚ እዮም ህዝቢ ኢትዮጵያ ዝብሎ ዘለውን እዚ ሓበራውነተይ ኣይትንኩለይ ዝብል እዮም ዜና ዕዳጋ ርክብ ኢትዮጵያን ብራዚልን ኣብ ቁዋማት ምትሕብባር ደቡብ ዝጸንዐ ከም ዝኾነ ሚኒስትር ንግድን ዞባዊ ምትእስሳርን ዶክተር ካሳሁን ጎፌ ገሊጾም ኣብ መንጎ ኢትዮጵያን ብራዚልን ዘሎ ርክብ ንግድን ኢንቨስትመንትን ንምጥንኻር ዝዓለመ ፎረም ምትሕብባር ኢኮኖሚ ኣብ አዲስ አበባ ይካየድ ኣሎ ሚኒስትር ንግድን ዞባዊ ምትእስሳርን ዶክተር ካሳሁን ጎፌ እዚ ፎረም ክልቲያዊ ርክብና ናብ ወሳኒ ምዕራፍ ከም ዝተሰጋገረ ዘመላኽቱ ኢሎም ንምትሕብባር ንግድን ኢኮኖምን ዝኸውን ተስፋ ዝህብ ቀጻሊ ኣንፈት ብሓባር እንሕንጸሉ እዩ ክብሉ እውን ተዛሪቦም ምሕዝነት ክልተን ሃገራት ኣብ ቁዋማት ምትሕብባር ደቡብ ጸንዐ ከም ዝኾነ ብምግላጽ ኣብ ብሪክስን በዓል ብዙሕ ማዕቐፋትን ዘለና ሓበራዊ ተሳትፎ ተጠናኺሩ ቀጺሉ ኢሎም ልውውጥ ንግዲ ኢትዮጵያን ብራዚልን ንዓበይ ከም ዝመጸውን ጸሪሖም ኢትዮጵያ ብማዕቐፍ አህጉራዊ ነጻ ዞባ ንግዲ አፍሪቃ ልውውጥ ንግዲ ምጅማራ ብምሕባር እዚ ታሪኻዊ አጋጣሚ ብምጥቃም ሰብ ሃብቲ ብራዚል እውን ንኢትዮጵያ ከም ስትራቴጂካዊ ምእተዊት ብምጥቃም ናብ ሰፊሕ ዕዳጋ አፍሪቃ ንክሕወሱ ጻውዒት አቕሪቦም አምባሳደር ብራዚላዊ ኢትዮጵያ ጃንዲር ፌሬራ ዶስ ሳንቶስ ብወገኖም ኣብ ዝሓለፉ ውሕዳት ዓመታት ክልቲያዊ ርክብ ብራዚልን ኢትዮጵያን ኣብ ሓዱሽ ማዕቐፍ ምትሕብባር ከም ዝበጽሐ ኣረድዮም ነዚ ድማ ብመራሕቲ ክልተን ሃገራት ዝተገበሩ ላዕለዎት ዑደት ስራሕ ኣብ መንጎ እተን ሃገራት ዘሎ ሓበራዊ ምትእምማንን ምትሕብባር ደቡብን ንምጥንኻር ዘለና ሓበራዊ ራእይ ዘረጋግጹ ኢሎም موداتا زينوتاي أمونغو أمريكان إيران زكايد زتا أب أومان تجميرو تي زي سرع زتا بوانا كتما أومان مسكات مجمارو الجزيرة حبيرو أما خلاي مبراء فلويتو كالي أمريكا ستيب ويتخوفن بمنستر قدات وساي إيران سيد عباس أراغجي أبتي زتا تو كيلومان لو تي زتا قدم مجمار منستر قدات وساي إيران عباس أراغجي مس أومان مزنوم سيد بادر حمد البوسايد مزتايوم تقليصوم أمز حلف عمتو رحميازيا أومان طاليان واشنطن تهران لزم مكادن زذكريوم سالساي زور زت دما بتمساسالي اب اومانا ساليطوم كم زنبرو تيز ابصاب ازخاخيروم سراويت امريكا اب ماخلاي مبراق حيلو اب متنخار اب زركبلون ايران ون غبره ملسين محابدلو تي اب تبلل اوان اندات سالط زركب زي سروع زتيو كبل الجزيره صبصيبولا كبرت ملكت زنا ومسناد ذاتنا قدمي مززامنا قندقنبتاتنا كنزخافركم تي وانا غوباي هاغراو مخكر مكياد زخيل سلطنا ذاتيتي ابزغصلو سمنات كم زجمر بروفيسور مسفن اريا غليصا
أبوان قنصي كابزو بايلي بابور تفناقلهم زنبر تولد تقراي قزاوتهم زخون عينة قدات تيبصحون برتي تخبابين عمتات حل يوم ما ركبوا موام أمريكان إيران زكاية زتاب أومان كم استجمرت قليسو كبرت ملكتي زينا ومسنادو تاتنازم كتكتاتلو مصنحكم مسنيروم جيتاچالو مسمو يا استوديو حبيركم نيرا ببزل نخمو سلام نكتخنو تمنيتنايو